من و انگت ایوکی ءِ زندان ءَ آں۔ ابیتکیں رولہ یے ات کہ زندگی ءِ پیچ ءُ تاب گوشئے سرجم ءَ ظاہر اتاں۔ من ہمے ندارگانی پولگ ءَ گوں وتا ہمے جیڑگ ءَ اتاں کہ کجام کار کجام وھد ءَ بوتہ۔ اگاں بوتہ، بلے پہ وھد نہ بوتہ۔ ہمے زندگی ءِ اڑ ءُ جنجالیں سبب ءَ جاہے نہ جاہے مردم مانگیشتگ ات۔ 2 سال ءُ 7 ماہ ءَ پد من کہ چہ زندان ءَ در اتکگ اتاں، من ءَ سما بوگ ءَ کہ زندگی چنچو زیبا بوتہ۔ اے روچ ءِ روژنائی، اے سبزیں آزمان، اے گوات کہ نرم نرم ءَ کشگ ءَ انت، اے گلزمین، ہرچی بگندئے وتی گوں زیبائی ءَ ظاہر انت۔ ہمے درد کہ من زندان ءَ کشتگ اتاں، اے ہم زیبا بوتگ اتاں۔ پدا جیڑاں، اے درد چون زیبا بوتگاں؟ ہاں، اے ہمے واسطہ زیبا بوتگاں کہ ہمے دردانی توکا مردمے ہوار کہ گوں تہلیں زہیراں مدام یاد اتکگ۔ من کہ کوٹی ءِ تہا نندوک بوتگاں، گوشئے ہیالانی زرا اندری دروشم ءَ کسے ءِ عکس ظاہر بوتہ کہ گوں ہمے عکس ءِ چارگ ءَ من جیڑتگ کہ باریں آئی حال چون بی؟ باریں آئی سر کجا کپی؟ باریں آ زندگی ءَ چون بی؟ باریں گوں کئی مہراں بندوک بی؟ باریں کیا جیڑی؟ سک باز جست چست بوتہ۔ ہیر، سک باز یاد اتکگ۔ زندان ءِ تہ ءَ مستریں منی گم ہمے بوتگ کہ مدام گوں من بندوک بوتگ۔ من کہ مہر ءِ زیبائی ءِ گپ کتگ، ہمے سوب ءَ منی کوٹی ءِ تہ ءِ مردماں گنوک ءِ نام ءَ من ءَ توار کتگ کہ انچو مدت ءَ پد من ءَ کہ کسے نام ءِ جست ءَ کن، بازیں جیڑگ ءَ پد برے برے نام یات کیت، برے برے نزاناں چی پسو بدیاں۔ ہیر، گلگ نہ کناں چہ زمانگ ءَ، چیا کہ اے درس کسے ءِ داتگیں داداں من ءَ گون آں۔ چہ کوٹی ءِ تہ ءِ مردماں یک مردمے انوں یات کئیت کہ گوں من سک نزیک بوتہ، منی تبیں مردمے بوتہ کہ برے برے من شعرے ونتہ، گڑا ہمائی واہ واہ کتہ۔ سک باز حب ءُ واہگے بوتگ گوں شاعراں، بلے آئی وت شاعری ہچ نہ کت، بلے شاعرانی شعر مدام ہمیشی دپا اتاں۔ برے یکے شعرے گوشتنت، دیدی سک باز برابر ات، چیا کہ تو کجام شاعر ءِ نام ءَ را بگپتیں کہ پلان شاعر ءِ شعرے بوان، گڑا ہچ چک ءُ پد نہ بوت، ہما شاعر ءِ شعرے ونت۔ آ بلے 3 ماہ چہ من ءَ پیسر در اتکگ۔ من ءَ 4 روچ ات کہ وتی لوگ ءَ نشتگ اتاں، مردم سک باز شت ءُ اتکگ ات منی چارگ ءَ، بلے اے وہد ءَ دگہ کس نیست ات۔ بس منی گوہار زینب ہمدا ات کہ منی دیم پہ دیم نشتگ ات۔ من جست کت کہ زینب، باریں ماہو ءِ حال ءَ بدے۔ نہ جندے اتکا منی حال ءِ جستا، نہ کہ آنی مردمے کسے۔ گڑا گوں ابیتکیں نگاہے ءَ گوہار ءَ من ءَ چارت ءُ پسو دات۔ وہدے تو کہ زندان ءَ ات ئے، چوناہا ماہو گوں مات ءَ باز رند ءَ اتکگ ات مئے لوگ ءَ۔ تئی جست اش ہم کتگ۔ نوں 2 سال بیت چہ شہر ءَ لڈتگ انت ءُ دگہ شہرے ءَ شتگ نشتگ انت ءُ ماہو ءَ ہمودا سور کتگ۔ گوں ٹیچرے ءَ وتی زند ءَ گوازینگ ءَ انت۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ من انچو ہشک ءُ حیران بوتاں۔ من مدام جیڑتگ ہدا آ روچ ءَ میاری، بلے ہما چیز بوت کہ من نہ لوٹتگ ات۔ پدا یاد اتک ڈاکٹر حنیف شریف ءِ گپ، گوشیت، اے زندگی انت، چو بی۔ بلے پدا جیڑت کہ پرچہ چو بی، پرچہ منی گوما چو بی۔ پدا ہاموشی ءَ مان شانت، پدا بے تواری بندات بو۔ من ہم دگہ جست نہ کو ءُ گوہار ہم دگہ گپ نہ کو۔ من ءَ سما بو کہ من و انگت ایوکی ءِ زندان آں۔